അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. നമ്മൾ ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള 1000 തഹ്ലീൽ ഇന്നലെ മുടങ്ങിയിട്ട് ഇന്നും മുടങ്ങി. എന്തായാലും റമദാനിലേക്ക് എത്തിക്കിട്ടി. അൽഹംദുലില്ലാഹ്. കൂലി തോനെ കിട്ടുമല്ലോ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ശുദ്ധമായ രണ്ടാമത്തെ നോമ്പിലാണ് ഇപ്പം നമ്മളൊക്കെ നെയ്യത്തൊക്കെ അന്നേരം മറന്നിട്ടില്ലല്ലോ. വെക്കാള് മരിയും നോമ്പ് പറഞ്ഞാൽ നിങ്ങൾക്ക് സുബീനെ മുന്നേ എപ്പോൾ വേണമെങ്കിൽ വെക്കട്ടെ, മറക്കണ്ട ഇൻഷാ അല്ലാഹ്. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. നമ്മളിന്ന് മരണപ്പെട്ടവർക്ക് വേണ്ടിയിട്ടും നമ്മുടെ ആഖിബത്ത് നന്നായി കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് മരിക്കുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ചൊല്ലിക്കൊണ്ട് മരിക്കാനും അതുപോലെ നരകമോചനത്തിനൊക്കെ വേണ്ടിയാണ് നമ്മൾ ചൊല്ലുന്നത്. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക. തിരക്കുള്ളവർക്ക് പോയിക്കോളി. എനിക്ക് അസിസ്റ്റൻ്റ് ഉള്ളതുകൊണ്ട് എനിക്ക് പേടിയില്ല, സമാധാനമുള്ളത്. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് ജദ്ദിദു ഈമാനക്കും വനവ്വിറു ഖുലൂബക്കും ബിഖൗലി لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ 200-ലധികം തഹ്ലീൽ റബ്ബേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. പരിശുദ്ധമായ റമളാനിന്റെ 2ാമത്തെ രാവിലെ ഞങ്ങൾ ചൊല്ലിയത് റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. റബ്ബേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ തഹ്ലീലിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മരണസമയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഹളറത്തിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിനെ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനേ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ മുത്തുനബിയോടൊപ്പം നീ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. 300-ാമത്തെ എൻ്റെ ഹസ്ബൻഡിൻ്റെ വാപ്പ കുറച്ച് ടൈം മുന്നേ മരിച്ചു. ദുആയിൽ ഉൾപ്പെടുത്തണം. മെഹർ എന്ന ഐഡിയിലുള്ള അവരുടെ ഹസ്ബൻഡിൻ്റെ ഒപ്പ അമോഷൻ അല്ലേ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ചൊല്ലിയ തഹ്ലീലും ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് അവിടെ ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ ജീവിതം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. എല്ലാ പാപങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഖബർ ജീവിതം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബേ ഇവിടെ ഖബറിൽ നീ നൽകണേ റഹ്മാനേ. അള്ളാഹുവേ ഇവരൊക്കെ ഇതിൽ ഇരിക്കുന്നതിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അവർ ചൊല്ലുന്നതും ഇതിനു വേണ്ടി സഹകരിക്കുന്നതും ലൈക്ക് ചെയ്യുന്നതും ഷെയർ ചെയ്യുന്നതും എല്ലാം റബ്ബേ നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. അതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് അവിടെ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ നീ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനേ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് 300-ാമത്തെ തഹ്ലീൽ. لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا
illallah la ilaha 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 la ilaha illallah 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 400 തഹ്ലീൽ നമ്മൾ ചൊല്ലി അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പറയപ്പെട്ട ഇന്നലെ മരണപ്പെട്ടു പോയ ഷഹബാസ് എന്ന മോൻക്ക് വേണ്ടിയും ദുആ ചെയ്യണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവർക്കും നേരത്തെ നമ്മോട് അറിയിച്ച ഇവരുടെ അമോഷനും അതുപോലെ നമ്മുടെ മനസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന പലവരുടെയും മാതാവും പിതാവും അതുപോലെ ഭാര്യ മരണപ്പെട്ടവർ, ഭർത്താവ് മരണപ്പെട്ടവർ, അമ്മായിമ്മ മരണപ്പെട്ടവർ, അമോഷം മരണപ്പെട്ടവർ, അങ്ങനെ നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട ഒരുപാട് ആളുകൾ നമ്മൾ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട്. അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. അള്ളാഹുവെ, ഞങ്ങൾ ഈ ചൊല്ലി ഹദിയ ചെയ്ത് കണ്ട് സന്തോഷിക്കുന്ന ഖബറാളികളുടെ കൂട്ടത്തിൽ അവരെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, അവിടെ എല്ലാവരുടെയും ഖബർ ജീവിതം നീ സന്തോഷത്തിലാക്കണേ റഹ്മാനെ. ഖബർ നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. പിന്നെ എൻ്റെ ഉമ്മക്ക് വേണ്ടിയും ഇങ്ങനെ എഴുതുമ്പോൾ കൺഫ്യൂഷനാവും. ഉമ്മ മരണപ്പെട്ടത്രയായി, ആ ജീവിച്ചിരിപ്പോൾ ഇങ്ങനെ എഴുതുമ്പോൾ കൺഫ്യൂഷനാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിന്ന് മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരുടെയും ഖബർ സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. നമ്മുടെയൊക്കെ മരണസമയം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആഖിബത്ത് നന്നാക്കി തരുമാറാകട്ടെ, ഈമാൻ സലാമത്താക്കി തരുമാറാകട്ടെ. നരകമോചനം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്കെല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ നരകമോചനം ചെയ്യുന്ന ഒരു മാസമാണ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളൊക്കെ നരകമോചനം നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, നരകശിക്ഷയെ തൊട്ട് ഞങ്ങൾക്ക് വലിയ കാവല് നൽകണ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന തഹ്ലീലുകളൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കി തരണം റഹ്മാനെ. ഇസാബില്ലാതെ നരകം തൊടാതെ സ്വർഗത്തിലെത്തുന്ന വിഭാഗത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളെല്ലാവരെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തി തരണം റഹ്മാനെ. ഉറക്കമൊഴിച്ച് ജോലി ഉണ്ടായിട്ട് പോലും ഉറക്കമൊഴിച്ച് തഹ്ലീൽ ചൊല്ലാൻ വേണ്ടിയിട്ട് അതിന് മജ്ലിസിനെ ധന്യമാക്കാൻ വേണ്ടിയിട്ട് അതിനിലേക്ക് ചെയ്തും ഷെയർ ചെയ്തും പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയും സമയം കണ്ടെത്തിയും മാനസികവും മാനസികവുമൊക്കെ ചിലവഴിക്കുന്നവർ
അള്ളാഹുവെ നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഈ ലോകത്തോട് വിട പറയുമ്പോൾ പുഞ്ചിരിച്ചുകൊണ്ട് അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ മരണം പോലെ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഇതിലിരിക്കുന്ന സമയം ചിലവഴിക്കുന്ന ആരോഗ്യം അല്ലാഹുവേ ഒന്നും നീ വെറുതെയാക്കല്ല റബ്ബേ, നീ ഖബൂലാക്കണ റഹ്മാനെ. ഒരുപാട് തെറ്റുകളിലൂടെ കടന്നുപോയവരാണ് പടച്ചവനെ. തഹ്ലീലിൻ്റെയും മതക്കാരുടെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളൊക്കെ നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ആമീൻ റഹ്മത്തിക യാ അർഹമർ റഹീമീൻ. നിങ്ങൾ ഉമ്മാക്ക് എന്താണെന്ന് പറഞ്ഞില്ല, ഉമ്മാക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യണമെന്ന് പറഞ്ഞു, എന്താണെന്ന് മനസ്സിലായില്ല. ഇതും എല്ലാവരും തിരുത്തി ഇതിനെ ഇൻഷാ അല്ലാഹ് അടുത്ത ദുആ ചെയ്യാം. അപ്പം ഇനി 500-ാമത്തെ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് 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 لا إله إلا الله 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 لا إله إلا الله. ألو طيب خلاص نحن طيب يلا രാജാവ് കുറേ അൻവർക്ക് കുറേ നേരമായി ചൊല്ലട്ടെ ചോദിക്കുന്നു. ഇൻഷാ അല്ലാഹ് നിങ്ങൾ എന്തായാലും ചൊല്ലണേ. മൂപ്പർക്ക് അസിസ്റ്റൻ്റ് ആയിട്ട് ആരെങ്കിലും ഉണ്ടോ? ഓരോരുത്തർക്കും ഓരോ അസിസ്റ്റൻ്റ് വേണോ? അപ്പോൾ എന്താ ചെയ്യുക? അൻവർക്കാ പോയാ ഞാൻ അവിടെ ഉണ്ട്. ആ അത് നിങ്ങൾ കണ്ട് നിങ്ങൾ തന്നെ എണ്ണം വെച്ചോളി, ഞാൻ പോയിട്ട് കുറച്ച് കഴിഞ്ഞിട്ട് വരാം. പോരോ? ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലെങ്കിൽ നിസാർക്കുണ്ട്, പിന്നെ മരക്കാരുണ്ട്, മുത്തൂസ് ഉണ്ട്, പ്രവാസി ഉണ്ട്, ഇവരൊക്കെ ഉണ്ട്. ഇവരൊക്കെ റെഡിയായി നിൽക്കുകയാണ്. പക്ഷേ വേണ്ടെന്ന് പറഞ്ഞിട്ടാണ് നിങ്ങൾ ചൊല്ലുക. ഇൻഷാ അല്ലാഹ് തുടങ്ങിക്കോളി. ഞാൻ മൈക്ക് മൂട്ടാക്കി എണ്ണം വെക്കണ്ടേ? لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إلا الله لا إله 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 إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله
إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله لا إلا الله لا إله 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 إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله
إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله ചൊല്ലുക. അൽഹംദുലില്ലാ, അള്ളാഹുവിൻ്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് 1000 തഹ്ലീൽ 300 ഇന്ന് 600 ഞാൻ 200 400 300 600 400 ആയിരല്ലേ. ഓക്കെ. അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല നമ്മൾ കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പരിശുദ്ധമായ ഈ റമദാനിൽ നമ്മൾ ചൊല്ലിയ 1000 തഹ്ലീൽ നമ്മൾ ഇന്ന് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലു സവാബ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലു സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. മരണസമയം അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നന്നാക്കി തരുമാറാകട്ടെ. അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ നമ്മെ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തി തിരുമാറാകട്ടെ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞത് 52,000 തഹ്ലീൽ നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. ഇനി 60 70 ഇനി 18,000 കൊണ്ട് ബാക്കിയുണ്ടല്ലോ. ഓക്കെ. ഇൻഷാ അല്ലാഹ് സുബ്ഹാനഹു വതആല 70,000 ചൊല്ലി തീർക്കാനും ആ ചൊല്ലിയതിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് നരകമോചനവും ഖബറിലെ അദാബിനെ തൊട്ടും നരകശിക്ഷയെ തൊട്ടും നൽകുമാറാകട്ടെ. അതുപോലെ മരണസമയം അല്ലാഹു സുബ്ഹാനഹു നന്നാക്കി തരുമാറാകട്ടെ. നമ്മളിന്ന് മൺമറഞ്ഞു പോയ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലു സവാബ് എത്തിച്ച ഖബറിടം അല്ലാഹു സുബ്ഹാനഹു സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. എന്നറിയിച്ച ആ പ്രിയപ്പെട്ട മകൻ്റെയും അതുപോലെ അവരുടെ അമ്മോഷൻ്റെയും ഒക്കെ ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല സ്വർഗ്ഗപ്പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് തൽക്കാലം ഇന്ന് ഇവിടെ നിർത്താം.